نبي بعدي لا نبي بعدي لا نبي بعدي لا نبي بعدي داسي فرمایلی می پخبل خلاقادی لا نبی بعدی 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 داسي فرمایلی می پخبل خلاقادی لا نبی بعدی لا نبی بعدی لا نبی بعدی لا نبی بعدی اچ حضور ویل زمونږ پیمان دی اچ حضور ویل زمونږ پر ایمان دی خلد نبوت نا خو کلام درب منان دی خو کلام در منان دے او سچی میں محبوب وائی دا طول وحی یوحادی لا نبی بعدی لا نبی بعدی لا نبی بعدی لا نبی بعدی داسی فرمایلی میں پخبل خلاقادی لا نبی بعدی لا نبی بعدی لا نبی بعدی لا نبی بعدی هم پدی خبر راکڑے رب العالمین دے هم پدی خبر راکڑے رب العالمین دے ویشو رب استا محبوبا خاتم النبیین دے ویشو رب استا محبوبا خاتم النبیین دے یو نشت شکلار کتاب ویلی صفادی لا نبی بعدی لا نبی بعدی لا نبی بعدی لا نبی بعدی داسی فرمایلی می پخبل خلاقادی لا نبی بعدی لا نبی بعدی لا نبی بعدی لا نبی بعدی دخلین ملغلری ورولی می دل بروی دخلین ملغلری می ورولی می دل بروی لما نپس کا چرتا نبی ویدا بہو مروی لما نپس کا چری نبی ویدا بہو مروی نشتن راتلن کی پا دنیا دی لا نبی بعدی لا نبی بعدی لا نبی بعدی لا نبی بعدی داسی فرمایلی دا پخپل خلاقادی لا نبی بعدی لا نبی بعدی لا نبی بعدی لا نبی بعدی حضرت عیسیٰ چنم اخست دا احمد دے حضرت عیسیٰ چنم اخست دا احمد دے آخر الزمان نبی حق پاک محمد دے آخر الزمان نبی حق پاک محمد دے وکڑی سوالنا ابراہیم خلیل اللہ دی لا نبی بعدی لا نبی بعدی لا نبی بعدی لا نبی بعدی داسی فرمایلی دا پخپل خلاقادی لا نبی بعدی لا نبی بعدی لا نبی بعدی لا نبی بعدی زیم آخری نبی ویلی مصطفی دی لا نبی بعدی لا نبی بعدی لا نبی بعدی لا نبی بعدی دام دے ایمان یقین د دوین پس نبی نشتا و دام دے ایمان یقین د
دوی نه پس نبی نشتا اے کامل بادشاہ کفر کی شک د قادیانی نشتا اے کامل بادشاہ کفر کی شک د قادیانی نشتا سوچ د مرزا غلام احمد بنی تبادی لا نبی آبادی لا نبی آبادی لا نبی آبادی لا نبی آبادی داسی فرمایلی د پخپل خلاق دی لا نبی آبادی لا نبی آبادی لا نبی آبادی لا نبی آبادی زیم آخری نبی ویلی مصطفی دی لا نبی آبادی لا نبی آبادی لا نبی آبادی لا نبی آبادی لا نبی آبادی